بدر the تقدير هزارو ڪي ديکي. او منهنجا دوستو ڪيترو قافلو هو، ڪيترا ڦرڻ وارا ها. منهنجا دوست انهن جي سردار ڄيٺن مان ڳوڙها اچي ويا. هو آه زاري ڪرڻ لڳو، روئڻ لڳو ته اما جي واعدي جي ڪري تو پنهنجا سڪا به اسان کي ڏيڻ لاء تيار هين، پر جي رب العالمين تو ڪائنات کي خلقيو آ، الله ڪريم الله ڪريم اسان انسان کي خلقيو آ، الله ڪريم اسان کي عبادت لاء خلق ڪيو آ، وما خلقت الجن والانس الا ليعبدون. ۽ اسان جنن انسانن کي پنهنجي عبادت لاء پيدا ڪيو آهي، انهي الله جي حڪمن کي اسان ٽوڙي ڇڏيوسين، الله جي حدودن کي اسان ٽوڙي ڇڏيوسين، پر تو امان جو واعدو نڀايو آهي، اهي جيترا به ڦرڻ وارو جيڪو منهنجا دوست اهي ڦورو ها، اهي رهزن ها، اهي ڇنڻ وارا ها، کسڻ وارا ها، او منهنجا دوستو ننڍپڻ ۾ ئي حضور غوث پاڪ رضي الله تعالٰي عنه رحمة الله تعالٰي عليه جي قدم مبارڪن تي ڪري پيا ۽ توبه تائب ٿيا ته اسان زندگي ڀر ۾ وري انهن ڪمن جي ويجهو نه وينداسين. قافلي وارن کي به مال موٽايم. انهن جو سامان به موٽايم. توبه تائب ٿيا، پاڻ سردار سوڍو جيڪي به انهن سان گڏ ماڻهو هيا، سڀ توبه تائب ٿيا. پر منهنجا دوستاني معاشري جو به ڪهڙو حال آهي، ڪهڙو حال آهي منهنجا دوستو. منهنجا دوستو انهن جي مٿي ۾ سولي زندگي ڄڻ جوئي ڪونه ٿي چوري. رستي ۾ ڪا گاڏي نه ڇڏيس. هلندي به تو هن جي گاڏي چوري. منهنجا ته وقت حالات اوهان جي اکين جي سامهون مختصر ٽائيم مان عرض ڪندو هلان ها ته الله تبارڪ و تعالي انسان کي عقل ڏنو آ، شعور ڏنو آ. ياد رکڻ کپي جيڪي لٽڻ ۽ ڦرڻ وارا آهن، دنيا ۾ انهن جو الڳ حساب آ، آخرت ۾ الڳ حساب آ. ڪيئن؟ حضور المحبوب عليه الصلوة والسلام فرمائن ٿا، حضور ته فرمائن جڏهن مون کي الله معراج ڪرايو. ته مون هڪ قوم اها به ڏٺي، جن جي جسمن جانن کي اهڙو ايذاء ڏنو پيو وڃي، جي اسان وٽ منهنجا دوستو ٻيلي ۾ ڀلا ۾ ڀلا منهنجا دوستو ٻٻر ٿيندا ها يا انهن ۾ اندر ڪنڊا ٿيندا ها، مضبوط هڪ اهڙي قسم جي اهو ڊنگر اهو وٺي ڪري انهن جي پيٽ ۾ لڳائن پيا، کڻ جو ملائڪ ڇڪ پائين، حضور ٿا فرمائن سڄو جسم انهن جو روٽي پيو. محبوب عليه الصلوة والسلام کي حضرت جبريل عليه السلام عرض ڪيو، يا رسول الله هي اهي ماڻهو هن، هي اها قوم آ جو رستن روڊن تي ويهي ماڻهن جون ڦرون ڪندي هئي، چوريون ڪندا ها، ڌاڙا هڻندا ها، ناحق مال کائيندا، اڄ الله تبارڪ و تعالي انهن کي انهي سزا ۾ مبتلا ڪيو آ ۽ جيسين تائين منهنجا دوست حساب و ڪتاب کان بعد اها سڄي زندگي ۾ حساب ڪتاب جي علامت آ. تو دعا آهي الله تبارڪ و تعالي کان ڪريم الله اسان سڀني کي نيڪ صالح عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي واخر دعوانا الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين.